دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو جمعہ نا دے 5 مئی سال 2023۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ خضدار آن پاکستان نا فورسز و خفیہ ایجنسی والاک بلوچ اسٹوڈنٹ کونسل نا مست ئنا چیئرمین و نجی اسکول آتا استاد ءِ جبری لاپتہ کرینور۔ کوہلو باریلی ٹی بارودی سرنگ ترخا واہم نسخان متنے۔ پنجگور ہندی ٹھیکدار ننے اوغا کننگ و جون تے چغل تننگ نا بیہار ایتک، پریس کانفرنس۔ تربت یونیورسٹی نا بھلا گیٹ ءِ اسہ وار ولدا تفنگانے و کلاس آتے بند کرینو۔ یونیورسٹی انتظامیہ طالب علم آتے ہاسٹل ءِ خالی کننگ نا حکم تسنے۔ دالبندین، پشین و نوشکی ٹی سلاہ بند آتا فائرنگ آن مسہ بندغ موت ئنا گواچی مس۔ ڈیرہ بگٹی ٹی مدرسہ نا 15 سال ئنا طالب علم نا جون خننگانے، وخت اس کہ حب ٹی کارخانہ نا گھاٹ والا تینے سم تا گواچی کرینے۔ ہندن گوادر ٹی روڈ ئنا حادثہ غان اسہ بندغ اس موت ئنا گواچی، چھار ٹھپی مسنے۔ تربت ٹی بجلی نا نہ تننگ نا خلاف تربت ٹی دکاندار آک و علاقہ نا رہینگوک آک تھرمامیٹر چوک نا حد آ نیشنل بینک نا مون غان روڈ ءِ تفیر و مچی اڈ تسر۔ خضدار قوضہ گیر آ پاکستان نا فورسز و خفیہ ایجنسی والاک ہنوک آ دے سہب ئنا 10 بجہ غا بلوچ اسٹوڈنٹ کونسل فیصل آباد نا مست ئنا چیئرمین، طالب علم رہنما و نجی اسکول نا استاد جاوید بشیر احمد نا مار ءِ بولان کالونی آن دزگیر کریسہ لاپتہ کرینور۔ کوہلو باریلی ٹی کچا انگا کسر نا زیہا بارودی سرنگ ترخا کہ ہراٹی پارہ کہ جانی نسخان متنے ولے اسہ بیش اس کھسکنے۔ نمے ہم سما ءِ کہ ہنوک آ دے بلوچ liberation army, be L A, نا پلوان باریلی ٹی کسر ءِ تفنگ نا رد it pamphlet تقسیم کننگاسس۔ پنجگور گچک ئنا عمائدین آک پریس کلب پنجگور ٹی پریس کانفرنس آن تران کرسا پارینر کہ حافظ زاہد حسین پنی آ علاقہ نا نمائندہ ہرا وخت آ کنوئی آ دیر ئنا اسکیم نا رد اٹ محکمہ پبلک ہیلتھ نا دفتر آ ہنار و ترقیاتی منصوبہ غاتا بارو اٹ سوج کریر تو داکان گڈ ہندی ٹھیکدار مجیب الرحمن ساجدی اوتے فون کرے، او دھمکی تسر کہ اوک اگہ ولدا دا بارو اٹ محکمہ غا ہنار تو اوتے اوغا کرور و اوتا جون ءِ بٹور۔ دالبندین ہنوکا ننکان ناچائنگوکا سلاہ بنداک فائرنگ کرسہ جمیل احمد گورگیج سکنہ کلی غریب آباد دالبندین ءِ موت ئنا گواچی کرینو و نرانور۔ پشین کلی منظری ٹی پارہ کہ ارٹمیکو برام نا سوب آن فائرنگ کرسہ کلیم اللہ پنی ءُ بندغ ئسے موت ئنا گواچی کننگانے۔ نوشکی شاٹ گن نا سم ئنا گواچی مروکا کامران شیر دل نا مار پارہ کہ ٹھپی مسوسس، موت ئنا گواچی مسنے۔ بلوچستان نا ساحلی شہر گوادر پلیری نا حد آ تیل ئنا ارا گاڈی ڈکھ لگار کہ ہراٹی نعیم بزنجو پنی ءُ بندغ ئس موت ئنا گواچی و مسٹ ٹھپی مسر۔ ہندن گوادر ٹی پین حادثہ ئسے ٹی اسہ ناچائنگوکو ورناس پارہ کہ بھاز ٹھپی مسنے و بے ہوش ءِ، ولے اوتا وارث آتا سما افک۔ پولیس لس مخلوق آن خواست کرینے کہ دادے کسس چائک تو اونا خاندان والا تے اطلاع کیر۔ ڈیرہ بگٹی پیرکوہ مدرسہ ٹی زیر تعلیم لاپتہ مروک آ چنا نا جون مدرسہ نا لیٹرین آن خننگانے۔ علاقہ نا ذریعہ تا رد اٹ ہنوکا سال ہم دا مدرسہ ٹی اسہ چنا سے نا جون ہندن دو تماسس۔ حب فیکٹری سے ٹی اونا گھیٹ آ گھاٹ تروکا بندغ تینے سم ئنا گواچی کرینے۔ اودے احمد خان مگسی، بہادر خان مگسی نا مار ئنا پن اٹ چائسنر، واہم سما متنے کہ اوک تینے انتکہ خلکور۔